پڑھیندے، اے ساری ذمہ واری ہے جیڑھی نا جماعت آلی اوں امام دے سر تے۔ اگر نماز دے وچ اوں ہک آنے برابر ہی فرق آندے نا، سارے دے نمازاں چٹ کیتے، حساب تاں ہک ہک بندے دا ݙیوݨا۔ سچ ہے، ایویں ڳالھ۔ حدیث پاک میں تیرے سامݨے پیش کریندا پیاں، ذرا محبت نال ایں حدیث کوں سݨیں تے دل اچ جاہ ݙے۔ ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، اے قل خوانی بندے وی آوسن کوئی ویسن۔ ذرا میݙے سفر کوں ݙیکھ جو 3-4 گھنٹے دا لگاتار سردی دے وچ سفر کر تے آیاں۔ تے پورا ادھ پوݨا گھنٹہ ولا مسجد دے دھپ تے ٻیٹھاں، تھوڑی جئی سردی لتھی ہے۔ ذرا میݙے سفر دا محاسبہ کر، ذرا اینکوں ݙیکھ۔ میں تیرے سامݨے کوئی ݙوہڑا یا کوئی کہاݨی نہیں پیش پیا کریندا۔ اگر میں جھوٹ ٻولاں، میں سید ہاں، نبی دا خاندان ہاں، ݙینہہ قیامت دے میݙا دامن پکڑیں۔ اگر ڳالھ سچی ہے تاں واسطے منبر مصطفیٰ دا، توجہ ݙیندے۔ اے انمول تحفے اڄ ملدے پئے نی، کل کیا پتہ ملسن یا کائنی۔ سچ ہے، سچ ہے۔ حدیث پاک کوں توجہ نال سماعت فرما۔ علماء ٻیٹھن، وعن عبد الله ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، لا تزول قدما ابن آدم یوم القیامة حتیٰ یسأل عن خمس۔ حضرت عبداللہ ابن عباس جی فرمیندن کہ حضور منبر دے اتے خطاب ٻیٹھے کریندن تے میں دور نہیں ٻیٹھا، میں حضور دے بالکل منبر دے سامݨے تے پہلی صف دے نال ٻیٹھا تے میݙے دل دی نیت اے ہئی جو اڄ حضور جیڑھا بیان کریسن نا، میں قلم دے نال لکھ گھنساں، قیامت تک محمد دی امت کوں ایہا حدیث سݨویساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ اڄ او حدیث پیا پڑھدا، توجہ ہے یا کائنا بھلا؟ سبحان اللہ۔ آنا جے سارے دی توجہ ہووے تو سبحان اللہ دی دھن پئے۔ ہݨ ڳالھ پئی نظر ݙے، قاری غلام ناصر صاحب، بڑی توجہ طلب جملہ ہے۔ سرکار دے سامݨے میں حدیث لکھدا ٻیٹھاں، حضور منبر تے بیان ٻیٹھے کرن۔ او کیڑھے ہن؟ سرکار فرمائے، لا تزول قدما ابن آدم یوم القیامة۔ اللہ زمین کوں آکھسی ݙینہہ قیامت دے، زمین بندے دے پیریں کوں پکڑ گھن، او تئیں چھوڑݨا نہیں جب تک میں خدا بندے کنے پنج سوالیں دے جواب نہ ݙیواں۔ توبہ۔ او سوال کیا ہے؟ ذرا اپݨے دامن اچ بھر۔ سب کنے پہلا پہلا سوال اے ہے۔